ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. ئاڭلىسام، ئەتە قار ياغىدىكەن، بۈگۈن سۆزلىۋالاي دېدىم. بۈگۈنكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇلىرى مۇنداق. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ئۆزى. چاۋشيەن ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھۇجۇم قىلىدىغانلىقىغا ئىشىنىدۇ. چاۋشيەن ئەسكەرلىرى ئاخشامدا ئايىغىنى سېلىۋەتمەي ئۇخلايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى دۇۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چاۋشيەن يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى بىر ئاز پەسەيگەندەك كۆرۈنسىمۇ، لېكىن كىرىزىس يەنىلا پارتلاش ئالدىدا تۇرۇپتۇ. بىر نەپەر چاۋشيەن ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن تەرەپ ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەھدىتىگە جىددىي مۇئامىلە قىلىۋاتىدۇ. ئەسكەرلەر ئاخشاملىرى ئايىغىنى سالماي ئۇخلايدۇ. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 2018-يىل 1-ئاينىڭ 14-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ئالىملىرى چاۋشيەن مەسىلىسى مۇتەخەسسىسى ئالېكساندىر ۋورتستوپ يۇقىرىقى چاۋشيەن ئەمەلدارىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىلگىرى-كېيىن چاۋشيەنگە ھۇجۇم قىلىدىغانلىقىدىن ئەنسىرەۋاتىدۇ چاۋشيەنلىكلەر. شۇڭلاشقا چاۋشيەننىڭ ئەسكەرلىرى بىر مەزگىلدىن بېرى كەچتە ئايىغىنى سالماي ئۇخلاپ، ھەر ۋاقىت ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئالېكساندىر ۋورونتسوف ئۆتكەن يىلى 11-ئايدا چاۋشيەننى زىيارەت قىلدى. چاۋشيەن دىپلوماتلىرى بىلەن ئامېرىكىنىڭ چاۋشيەنگە ئۇرۇش قىلىش مۇمكىنلىكى توغرىسىدا مۇھاكىمە قىلىشتى. بۇ ئەمەلدار ئەنسىرەپ مۇنداق دېيىشتى. بۇ ئەمەلدار ئەنسىرەپ مۇنداق دېدى، چاۋشيەنلىك ئەمەلدار: ئامېرىكا ئاللىقاچان قوللىرىنى ئۇۋىلاپ، چاۋشيەنگە ئۇرۇش قوزغاشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ھەربىي ھەرىكەت قوللىنىشى مۇمكىن بولغان لايىھەلىرىگە چاۋشيەن جىددىي مۇئامىلە قىلىۋاتىدۇ. ئۇلار مۇنداق ھېسابلىدى: ھازىرقى مەسىلە پەقەت بىر، ئۇ بولسىمۇ ئۇرۇش قاچان پارتلايدۇ دېگەن مەسىلىدۇر. ئەمەلىيەت چاۋشيەن يېرىم ئارىلىدا ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتقان دۆلەت يالغۇز چاۋشيەنلا ئەمەس. نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكا ھەربىي تەرەپ يۈز بېرىشنى خالىمايدىغان، لېكىن يۈز بېرىشى مۇمكىن بولغان ئۇرۇشقا، يەنى چاۋشيەن ئۇرۇشىغا تەييارلىق قىلىۋاتىدۇ. ھازىر ۋەزىپە ئۆتەۋاتقان ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئون نەچچە نەپەر ئەمەلدارى، قوماندانلىرىنىڭ ئاشكارىلىشىچە، ئامېرىكا ئارمىيەسى ئۆتكۈزۈۋاتقان ھەربىي مانېۋىرلار چاۋشيەن يېرىم ئارىلىدا يۈز بېرىش مۇمكىن بولغان ھەربىي ھەرىكەتكە تەييارلىق قىلىش بىلەن ئىنكاس قايتۇرۇش بولۇپ ھېسابلىنىدۇ. يەنە بىر خەۋەر قوشۇمچە. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى بۇ يىل باھاردا جۇڭگونى زىيارەت قىلىدۇ. بىر-بىرىگە مۇناسىۋەتلىك خەۋەرلەر، ۋەتەندىشىم. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتچىسى مارك رايت مۇنداق ئاشكارىلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم ماتىس بۇ يىل باھاردا جۇڭگونى زىيارەت قىلىدۇ. بۇ سەپەردە چاۋشيەن مەسىلىسىنى نۇقتىلىق سۆزلىشىدۇ. رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، چاۋشيەن يادرو قوراللىرى ۋە راكېتا سىناق قىلىش قاتارلىق مەسىلىلەرنى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ھەربىي ئىشلار بويىچە پىكىر ئالماشتۇرۇش نۇقتىسى ياكى ئوبيېكتى قىلىدۇ. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جىم ماتىس كورېيەدە قىشلىق ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسى ئاخىرلاشقاندىن كېيىن، چاۋشيەن يېرىم ئارىلى يەنە بىر قېتىم جىددىي ۋەزىيەت ئىچىگە كىرىپ قالىدۇ، شۇڭا جۇڭگو تەرەپنىڭ ھەمكارلىشىشىغا ئىزدىنىۋاتىدۇ. ئەگەر چاۋشيەن ئۇرۇش قوزغايدىغان بولسا، ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ، ئىككى ئارمىيە بۇ ئۇرۇشقا قانداق تاقابىل تۇرىدۇ؟ خاتالىق يۈز بېرىشتىن قانداق ساقلىنىدۇ؟ بۇ مەسىلىلەر دۆلەت مۇداپىئە مىنىستىرى جىم ماتىس رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە بېيجىڭدا ئوتتۇرىغا قويىدىغان مۇھاكىمە تېمىلىرى. باياناتچى رايت خانىم مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا كۆپ ساھالاردا ھەمكارلىشىش ماكانى بار. زۆرۈر تېپىلغاندا يەنە قارشىلىشىش ھالىتىنى ساقلاپ قېلىشقا توغرا كېلىدۇ. 1-ئاينىڭ 11-كۈنى جۇڭگونىڭ بىر دانە سۇ ئاستى پاراخوتىنىڭ سېنكاكۇ تاقىم ئاراللىرىغا يېقىن يەرگە كىرگەنلىكى توغرىسىدا بايانات شارائىت مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تەرەپنىڭ پاراخوت ئەۋەتىش غەرىزىنىڭ نېمىلىكىنى ئېنىق چۈشەندۈرۈش تەلەپ قىلىنىدۇ. جەنۇبىي دېڭىز تەرەپتە جۇڭگونىڭ ھەرىكەتلىرى كوچا كۆرسىتىش ھېسابلىنىدۇ. جۇڭگو تەسىر دائىرىسى قانداق كېڭەيسۇن، لېكىن خەلقئارا تەرتىپ ۋە خەلقئارا تەرتىپنى قانۇن بىلەن باشقۇرۇشنى ئاياغ ئاستى قىلىشقا بولمايدۇ.